بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ لا اقسم بیوم القیامہ۔ چو نہ انت کہ شما گمان کتگ منا سوگندیں قیامت روچے۔ ولا اقسم بالنفس اللوامہ۔ چو نہ انت کہ شما گمان کتگ منا سوگندیں میاری کنوکیں نفسے۔ ایحسب الانسان ان لن نجمع عظامہ۔ زانا انسان ءَ ہمے گمان کتگ کہ ما ہچبر یکجاہ نہ کنیں آئی ہڈاں؟ بلی قادرین علی ان نسوی بنانہ۔ پرچے نہ؟ مارا واک و قدرت ہستیں کہ برابر بکنیں آئی لنکک بوگاں۔ بل یرید الانسان لیفجر امامہ۔ بلے انسان ءَ واہگ ہستیں کہ گناہ بکن وتی دیمے درہیں زندگی ءَ۔ بزاں آ وتی درہیں زندگی ءَ گناہ و نافرمانی ءِ تہا گوازینگ لوٹی انسان۔ پمیشا قیامت ءِ انکار کنت، تاکہ آئی ءِ نافرمانیانی دیما ہچ وڑیں بند و دیوالے پشت مہ کپیت۔ یسأل ایان یوم القیامہ۔ جست کنت کہ کدین انت قیامت ءِ روچ؟ چو کہ قیامت ءِ سرا آئیا ایمان و یقین نیست، پمیشا دیمی پہ گناہاں داتگ و ہچ انسان وتی سدا نہ انت۔ فإذا برق البصر، وہدی کہ چم کورناک بنت، وخسف القمر، و بے رژن بیت ماہ، وجمع الشمس والقمر، و یکجاہ کنگ بنت ماہ و روچ۔ یہ قیامت ءِ نشانی انت۔ بلے اللہ جل جلالہ ہنچیں مہربانیں ذاتے، پہ انسانی توبہ دروازگ پچ کتہ، تہ ہما وہدی کہ انسان موت بیئیت، موتا پہ وتی چماں بگندی، پرشتیاں پہ وتی چماں بگندی، ملک الموتا پہ وتی چماں بگندی، گڑا دگہ توبہ دروازگ آ وہدی بند کنگ بی، آ وہدی انسان توبہ قبول نبی۔ اللہ دربارا توبہ انسان گڑا آ وہدی منگ نبیت۔ ادا اللہ جل جلالہ سورہ قیامت توکا، 75می سورہ یا، قیامت نشانیاں بیان کنت اللہ جل جلالہ۔ ہما وہدیگیں کہ فإذا برق البصر، وہدی کہ چمانی رژن روت و چم کور بنت، وخسف القمر، و ماہ بے رژن بیت، تہار تریت، وجمع الشمس والقمر، و یکجاہ کنگ بنت ماہ و روچ۔ یقول الانسان یومئذ این المفر، گوشی انسان آ روچا کہ کجیں تچگ جاگاہ؟ این المفر، تچگ جاہ کجیں کہ من چہ یہ سہتیں روچا من بتچوں؟ آ پگر کن ہنچو کہ دنیای سرا من تتکگوں، ادا ہم من تتک کنوں، بلے نہ، اودا تچگ جاگاہ ہچ نیستیں۔ کلا لا وزر، ہچبر چو نبی، ہچ میار جاہ نیست۔ اودا ہچ جاہے نیستیں کہ اے انسان تو بروئے اودا چیر بئے، اودا پناہ بئے، اودا میار بئے۔ وزر، کلا لا وزر۔ وزر کوہا یا ہما کلات گوشن کہ مردم اودا روت و چیر بی، پناہ زیری۔ الی ربک یومئذ المستقر۔ تئی پروردگار نیمگا ایں آ روچا مننجاہ۔ ینبأ الانسان یومئذ بما قدم وأخر۔ آگاہ کنگ بی انسان آ روچا ہرچی کہ آئی پیش گپتگ و ہرچی کہ پشت گپتگ۔ انسان ہر عملی کہ دیم داتہ، دنیای سرا کتگی، آ روچا انسان سہیگ و سرپد کنگ بیت، خبر دئیگ بیت کہ یہ تئی اعمالاں کہ تو کتگاں۔ بل الانسان علی نفسه بصیرة۔ بلے انسان چہ وتی کٹتگینان و کتگین عملان زبر سرپد انت۔ ولو القی معاذیرہ۔ توریں درشان بکن وتی عذران۔ انسان ودا عذر کاری، بلے ہرچی عذر بیاریت، درد نوارت۔ بزاں آ روچا انسان اگر وتا ستر بے میار کنگ کوششا بکن، یہ آئی کار ندنت، پرچے کہ دنیا تہا انسانا تچکیں راہ بابتا زبر سرپدی و آگاہی بیتہ، بلے نزرتگی۔ لا تحرک به لسانک لتعجل به۔ و وتی زبانا پہ ایشی وانگا مسریں کہ زیت ایشی یاد بکنے، بزاں قرآنا۔ مراد پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ ان علینا جمعه وقرآنه۔ پہ قرآن وانگا اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اللہ جل جلالہ فرمائش کن کہ لا تحرک به لسانک لتعجل به، وتی زبانا پہ ایشی وانگا بزاں قرآنگا مسریں کہ زیت قرآنا یاد بکنے۔ ان علینا جمعه وقرآنه، بے شک مئے سرائیں ایشی مچ کنگ و وانینگ۔ فاذا قرأناه فاتبع قرآنه، نو ما کہ وانیں تو آ وانگ رندا بوان۔ حضرت جبرائیل علیہ السلام وہدے کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گورا وحی زرت و آتک، گڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں حضرت جبرائیل ہمراہیا زیت زیتا وانان کت، چو مبی کہ چیزی چہ یہ آیاتا من دستا بروت۔ گڑا اللہ جل جلالہ حضرت جبرائیل ہمراہیا چہ یہ پیم وانگا منع کت۔ ثم ان علینا بیانہ، رندا مئے سرا الم آئی بیان سرجما۔ بزاں ہنچو کہ قرآن چہ اللہ نیمگا وحی کنگ بیتگ، ہمے پیما آ بیان ہن چہ اللہ نیمگا وحی کنگ بیت۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، یہ قرآن ما تئی نیمگا نازل کتگ تاکہ تو بگیشینے و بدئے مردمان ہرچی کہ پہ آیان دیم دئیگ بیتگ و تاکہ آ غور و فکر بکننت۔ کلا بل تحبون العاجلہ، ہچبر چو نہ ایں، بلکیں شما دوست دارے اشتاپینا۔ چہ اشتاپینا مراد دنیا ایں کہ دنیا شما سک دوست دارت۔ یہ اشتاپین دنیا کہ 10 روچ و 5 روچ و 10 سال و 20 سال ایں، بلکیں کمتر و گیشتر شما ای باز دوست دارت، چسپتگ بہمی دنیایا، وتی آخرت و پہ بی حیال کتگ و شمشکارت چہ وتی آخرتا۔ کلا بل تحبون العاجلہ، ہچبر چو نہ ایں، بلکیں شما دوست دارت اشتاپینا۔ وتذرون الآخرہ، و آخرتا ویل کنت۔ آخرت کہ شمئے مقیمی مننجاہ انت، بہترین نعمت اللہ کہ ہمودا ہستنت۔ یہ نعمت دنیا کہ چہ ما و شما پچ گرگ بنت، وشی نعمت آخرت آیاں، بلے ما آخرت ویل داتگ۔ وجوہ یومئذ ناضرہ، لہتے دیم آ روچا تر و تازہ بنت۔ الی ربہا ناظرہ، وتی پروردگارا چاروک بنت۔ یہ آیت ہمے نیمگا رہشونی کن کہ قیامتا مؤمن و مسلمان اللہ دیدار آیان نصیب بیت۔ ہنچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائش کہ حدیث مفہوم ایں کہ الما قیامت روچا شما مؤمن و مسلمان کہ منی امتی ئے، وتی پروردگارا ہنچو گندت کہ چو چاردہی ماہ گندگا۔ سبحان اللہ۔ ووجوہ یومئذ باسرہ، و لہتے دیم آ روچا گمیگ بنت۔ تظن ان یفعل بها فاقرہ، گوشئے کہ آئی سرین پروشگ بیت۔ کلا اذا بلغت التراقی، ہچبر چو نہ ایں وہدے کہ جام نکا سر بیت۔ وقیل من راق، و گوشگ بیت کہ کئے انت دمگر؟ بزاں آ کئے انت کہ وتی دما کار بندیت و آ مروکا چہ مرگا برکینیت؟ وہدے کہ اللہ کشگ بلوٹیت، گڑا ہچ کس رستگار کت نکنت۔ ہر چینچو دم بکن، ہر چینچو دم و دوت بکنئے، وتی دمان کار بندئے، بلے ہچ کہ آ مروکا، آ مردمے کہ من مرگیں، در حال مرکیں، ہچ کہ آیا چہ مرکا رستگار کت نکنت۔ وظن أنه الفراق۔ نوں زانت کہ آیا ویل کنگی ایں یہ دنیا۔ والتفت الساق بالساق۔ و لچیت یہ پاد گوں آ دگہ پادا۔ إلى ربك يومئذ المساق۔ آ روچا تئی پروردگار نیمگا انت سرزوری روگ۔ آ روچی اگر تو بلوٹئے یا ملوٹئے، ترا پروردگار نیمگا روگی انت۔ و یہ دنیا ءَ تو بایدیں کہ ویل بدئے، وتی پروردگار نیمگا بروئے۔ فلا صدق ولا صلى۔ نوں نہ آئی باور داشت، نہ یقین کت و نہ نمازی ونت۔ نماز عزیزان من اللہ مزنیں حکم انت۔ گیشترین انسان اے نماز نوانگا جہنم رونت۔ اے بے نمازیا وتا دیر بداریں، وتی نمازاں بوانیں۔ اے دنیا مروچیگیں، بانداتیں، مارا ویل کنگی انت۔ وتی نمازاں قضا مکنیں، وتی نمازاں گرانجانی مکنیں، وتی نماز وانگا سستی و گرانجانی مکنیں۔ پیسر چشیا کہ مارا نماز بوانینہ، گڑا ما نماز بوانیں وت۔ اگر ما نماز موانیں، یک ٹیم بی کئیت کہ مارا نماز وانینہ، گڑا آ روچ درد نوارت۔ آ روچ کہ دگہ مارا مئے کنٹا ایر کننت و مارا نماز بوانینہ، نماز جنازہ، گڑا ما پیسر چہ آ روچا وت نماز بوانیں۔ ولكن كذب وتولى، بلے دروگ بندی کت و دیمی تاب دات۔ چی دروگ بند کتن؟ اللہ آیات، اللہ احکام۔ و تکبری کو، دیمی تاب دات، نہ منتی۔ آیا گو بلکہ من ہمے دنیای سر نندوں؟ نہ، دنیا مارا و شمارا ویل کنگی ایں عزیزان من۔ مروچیگیں باندات ہر ٹیم بئے، یہ دنیا مارا و شمارا، دنیایا شرترین بیتگاں، دنیای سرا ہنچین بیتگاں کہ چہ ما و شما ڈرتر، چہ ما و شما عقل مندتر، چہ ما و شما مال و دولتا شرتر و بہتر، چہ ما و شما جسمی ہم قدرتا ڈرتر، ہمایاں دنیا ویل کتگ و یلہ اش داتہ۔ ثم ذهب إلى أهله يتمطى۔ رندا شت وتی لوگئے مردمانی نیمگا بگلک جنانا۔ نہ منتی و ہنچو بگلک جنانا وتی لوگئے مردمانی نیمگا شت۔ اللہ احکامی نہ منتا۔ أولى لك فأولى، تباہی و بربادی انت تئی و تباہی و بیرانی انت۔ ثم أولى لك فأولى، پدا تئی تباہی و بربادی انت، پدا تباہی و بیرانی انت۔ کدی؟ ہما وہدی کہ انسان مریت و روت، ہچ عملی گون نیے، ہما وہدی تباہی و بربادی انت، دست حالی کہ روت۔ دست حالی کہ چہ دنیایا بروئے، گڑا تباہی و بربادی انت۔ ہچ عملی مکنئے، یہ دنیایا اگر مکشئے، گڑا اودا رون موش نکنئے۔ ادا کشگ جاگاہیں، اودا آخرتا رون موش جاگاہیں، درو جاگاہیں۔ ادا کوشش کنئے، بکشئے، نیکیں عمل بکنئے، اودا رون موش بکنئے۔ أيحسب الإنسان أن يترك سدى، زانا انسانا ہمے گمان کتگ کہ بے مہارا ویل کنگ بی؟ ہچبر چو نہ۔ انسان اللہ جل جلالہ فرمائش کن کہ انسان مہار مئے دست ءَ، انسان ویل کنگ نبی۔ یک روچے کئیت کہ انسان ءَ یہ درو عمر کہ دیگ بیتہ، یہ جوانی دیگ بیتہ، یہ زور و قدرت دیگ بیتہ، یہ علم دیگ بیتہ، یہ مال دیگ بیتہ، اشانی بابت ءَ درستانیا اللہ جل جلالہ انسان ءَ جست و پرس کنت۔ بے مہارا ہنچو انسان ویل کنگ نبی۔ الم یک نطفة من منی یمنی۔ زاناں آ نہ ات پیٹی آپ کہ دور دیگ بی مات رحم تہا۔ انسان، اللہ جل جلالہ ادا انسانا یاد دہانی کنت، سوج و پنتی دات کہ اے انسان، تو پچی تکبر کنئے، تو پچی منی حکمان نہ منئے، تو چی بیتگئے؟ تو یک پیٹی آپ سگندین بیتگئے کہ مات رحم تہا دور دیگ بیتگئے۔ من ترا یہ شکل و صورت داتہ۔ یا ایها الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورة ما شاء رکبک۔ ما ترا یہ شکل و صورت داتہ، یہ ڈڈی و جوانی و یہ شریں دروشم ما ترا داتہ۔ تو یک سلیں آپے بیتگئے، پیٹی آپ بیتگئے مات رحم تہا۔ تو گڑا پچی ہنی مئے حکمان نہ منئے، پچی گردنا تاب دئے؟ زانو ترا مئے کرا آیگی نئے؟ الم یک نطفة من منی یمنی۔ زاناں آ نہ ات پیٹی آپ کہ دور دیگ بی مات رحم تہا۔ ثم کان علقة فخلق فسوی۔ پدا بیت بستگیں ہونی چہ ہما پیٹی آپا، پدا بی بستگیں ہونی، گڑا جوڑی کت و چت و زرت و ٹہینتی، اللہ برابری کت۔ فجعل منه الزوجین الذکر والانثی۔ پدا جوڑی کت، اڈی کت چہ آئی، بزاں چہ ہما انسانا جپت نر و مادگ۔ الیس ذلک بقادر علی ان یحیی الموتی۔ آیا اشی وسا نہ انت کہ زندگ بکن مردگا؟ ادا ہم اللہ جل جلالہ وتی بندیا سوج و پنت دات، یاد دہانی کن کہ اے انسان، بازیں انسانی کہ مروچی اشیا منکر انت، انکار کنن کہ اللہ رند چہ مرکا مارا چطور زندگ کنت۔ اللہ فرمائنیت، الیس ذلک بقادر علی ان یحیی الموتی؟ منی اللہ کہ شمارا چہ ہما پیٹی آپا، آپ منیا شمارا بستگیں خونی جوڑ کتگ و پدا ٹہینتہ، شمارا شکل و صورت داتہ، پدا چہ ہما انسانا پدا جفت نر و مادگوں اڈ کتہ۔ فجعل منه الزوجین الذکر والانثی، جفتوں کتگ، شمارا نر و مادگ کتہ جفت۔ ایا پدا ہم منا وس و واک نیستیں کہ من مردگا پدا رند چہ مرگا زندگ بکنوں؟ الیس ذلک بقادر علی ان یحیی الموتی؟ ایا اشی وسا نہ انت بزاں اللہ گا کہ زندگ بکن مردگا؟ بے شک اللہ یہ قدرت ہست۔ اللہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام اے خاکا اڈ و پیم کو، جوڑی کت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلامی حضرت بی بی مریم لاپ تہا بی پتا اڈ و پیم کت۔ سبحان اللہ۔ گڑا چطور اللہ قدرت نیست کہ رند چہ مرگا انسان گا پدا انسانا زندگ بکن؟ ایا انسان اڈ و پیم کنگ سکتریں یا ہپتیں طبق آسمان و زمینانی؟ بے شک اللہ ہرچی قدرت ہستے۔ اللہ قدیریں ذاتے، اللہ زوراکیں ذاتے، ہرچی کت کن اللہ۔ ہرچی بی اے اللہ بی، بی اللہ ہچ نبی۔ سورہ مبارکہ قیامت۔ 29می جزء تہ ایں کلام اللہ مجید گا۔ اللہ جل جلالہ وتی بندہ یا سوج و پنت کن، یا دہانی کن کہ باندا روچ آخرتا انسان دگہ عذر میاری کہ من نزانتگ و من نزانتگ کہ ہنچین سہتیں روچے ہستیں۔ اللہ وتی اتمام حجت ہمد کن۔ انسان یاد دہانی کن کہ اے انسان تو بچار، ہنچین سہتیں روچے ترا دیمے، ترا ادا مئے گورا آیگی انت، دیریں یا زیتیں تو مئے گورا کایش یا بزاں اے انسان تکبر مکن، مئے حکمان بمن۔ اللہ جل جلالہ مارا و شمارا انشاءاللہ توفیق عمل بدات۔ اللہ جل جلالہ مارا و شمارا توفیق بدا کہ اللہ احکاما بمنن، اللہ حکمان بمنن۔ او دست حالی کا اللہ گورا مرمیں، با دست پر بریں اللہ جل جلالہ کرا۔ اللہ جل جلالہ وتی رضامندیا مئے شمئے قسمت و نصیبا بکن انشاءاللہ۔ اللہ جل جلالہ قرآن شفاعتا دنیا و آخرتا مئے شمئے قسمت و نصیبا بکن انشاءاللہ۔ اللهم ارزقنا شفاعة القرآن في الدنيا والآخرة. اللهم إنا نسألك توبة النصوح قبل الموت، وراحة عند الموت، ورحمة بعد الموت، والعفو عند الحساب.